بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحمن بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً مِّن بَعْدِ ضَرَّاءَ مَسَّتْهُمْ إِذَا لَهُم مَّكْرٌ فِي آيَاتِنَا قُلِ اللَّهُ أَسْرَعُ مَكْرًا إِنَّ رُسُلَنَا يَكْتُبُونَ مَا تَمْكُرُونَ رسولنا یکتبون ما تمکرون هو الذی یسیرکم فی البر والبحر حتی اذا کنتم فی الفلک پر کیا چیز ہے؟ حتی اذا کنتم فی الفلک وجارینا وجارینا بہم بریہن بیریہن طیبات وفارحوا بہا جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين.